ہاں جانو، جوڑے وشے؟ حالاں بدے بارے چون بی؟ اڑے مرگ تی پتا با۔ وتی پتا بوش مقبورہ بگر من دے کس نہ زیراں۔ من امایا گپ جناں گوں، باریں چی گوشی؟ اڑے تی مات گپ نہ چلی من زاناں۔ تو منی گوما سیر ء وعدہ کنگا پیسر تو تی مات جست کت کہ انی جست کنے؟ من چون کناں گڑا؟ من وتی زورا جناں۔ شریں انی تو کجا ئے؟ تئی کرا کئے استیں؟ انی من دکان آیاں۔ من ایوکاں، من کرا کس نی۔ شر باندا بیا، من لہتے چیزاں ایر کتگاں برے گوں۔ من تئی نہ زرت ماتا، مکم تر نیاں چہ ذاتا، چی چی منا نہ گوشتا، تئی احمقیں براتا، چی چی منا نہ گوشتا، تئی احمقیں براتا، براتا، تئی احمقیں براتا۔ تئی راج مطلبی، بے پیسہ نبی، بے مالیاں دلبر، مئے سور چون بی۔ ہاں مقبول، خیر ہے، تو پریشان ہے؟ او استاد، خیر ہیں، من پریشان نہ آں، کموشو نگیگاں۔ چی انت نگیگی؟ منا بگوش، من تو دو پہ دو ایں، کس نہیں۔ اناں، تو منی استاد ئے، گپ ترا چیر نہ، ہچ نہ۔ تو انچیں مردمے بیتگے، خوش بیتگے، کندگ توکا بیتگے، گل بیتگے، رازے ہستے منا بگو لازم۔ گپ ترا چیر نہ۔ ما استاد دلمانگاں یک جاگہے ءَ، بلے درور رازیگاں، اے مات پت رازیگ نہ۔ شما منا سک پریشان کتا۔ مقبول پریشان مبی، اے کجام جاگہ ءَ ما رویں، مردماں گوں گپ جناں، انشاءاللہ اللہ خیر کنت، تئی کار بیت انت۔ اناں استاد، انی مرو، وہد کئے من ترا گوشاں برو۔ پریشان مبی، انشاءاللہ تئی مسئلہ خیر بی، گل بی، خوش بی، کان پیسریگیں مردم بی۔ ہیلو۔ ہاں، تو تئی مات جست کت؟ ہاں، اماں گوشی تئی پت اشاں نزیری۔ ہاں، گڑا چی کنے؟ نزاناں، بلے خیر بی۔ چے حال ہے مقبول؟ شکر ہے، ارے وش سیٹھ، وش تو برابر ہے۔ بچہ مقبول، من ترا کمو گوشاں، تو باز بسمجھ۔ من نزاناں تو چی کنگا ئے، کنگ چی لوٹ ئے۔ من نزاناں تئی نیت چی انت، بلے منا مرچی مردمے ءَ گٹ کت کہ تئی مسئلہ خراب انت۔ او سیٹھ، تئی عزت منیگ انت۔ من نہ لوٹاں منی وجہ ءَ مردم ترا بے عزت بکناں و گٹ بکناں۔ تو منی است و نیست ئے، من ترا ہچبر بے عزت نہ کنائیناں۔ منی گپاں دلا میار، سوچ اے مسئلہ آں۔ اے دنیا ءَ اے گوہر دکان نامے داتگ، ترا تئی مٹ رسیت۔ اناں سیٹھ، من دلا نیاراں۔ گپ اش انت منی دل و انی کارا پر نہ انت۔ اگاں منی دل وہدے کارا پر بیت، منی دکان ہمش انت۔ تو چوکا منی حسابا بکن، من رواں۔ خیر منی برات ئے، دگر چک ئے، زور دارگ نہ بئے، ہما چیز ترا شر لگی، ہما وڑ بکن، نشہ و دزی مکن۔ استاد اکثر حسابا کن، ما شتاں۔ ہلو، ہاں۔ مقبول، ابا نزاناں کئے حال داتگ، بلے من وتی پتا چہ مجبوراں۔ تو وتیگی، من وتیگی۔ منی برات زندگی بیت ترا و منا کشیت۔ من لوٹت تو گوں سیر بکناں۔ تو آ ٹیم ءَ مجبور نہ ات ئے۔ نی مجبور ئے، گپ کہ مئے سرا اوشتی، نی شما مجبور بے۔ شر، مسئلہ نہ، وش ایں۔ ہاں مقبولو، در مرگا زرتا جنو، تو گپ سرپد نہ بے۔ مرچیگا بعد تی پون ات، تئی موت منی بدنامی۔ چیزی روچا بعد مئے میتگا سیرے، چو مبیک تئی موت و سیر رکاوٹ۔ زامات جان، اگاں مرچیگا بعد چشے کار شکو، تو منا بگوش۔ احسان تو؟ ہو من۔ ہر چیز نصیبے۔ آستوگے مار، تو سنگتانی نام بدنام کو۔ اڑے گم کن وتی گوں سنگتیا۔ منچو، وتی گریبی ءَ بکن، کس پنچایت ءَ مبی۔ انیگیں دور ءَ لہتیں نوجوان ہست کہ آیاں ہچ جان ءُ جند نیست۔ یکے دپے دات ءُ آ دل ءَ دئینت ءُ اے نزاناں مارا یک ہشکیں ڈگارے ہست۔ نہ گوشاں ما اے ڈگار سرا دہکان کاری بکنیں، بلکیں مارا پائدے رسیت۔ بغیر چہ ایشی ءَ نشتگاں وتی نپس ءِ شکار انت، وت مہ وتا زہر ورنت، مات ءُ پتاں بزگ کننت، وتی ڈگار ءِ ہچ سدھا نہ انت۔ اے وڑا مئے حال وت ہمیش انت، بزگی۔